السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ میرا نام ملک مشتاق حسین اور یوٹیوب رکھنے ملک مشتاق حسین ولاگ۔ اڄ دے ولاگ دے وچ جناب بڑے حسین جیڑھے ہن جناب نظارے، او ختم ہو چکے ہن۔ تے جناب اڄ اساں آئے آں اتھے ݙیکھݨ بور دے اُتے، کݨک دی ڈیکوریشن ویکھݨی ہے جناب۔ ݙیکھݨ چل تے ݙکھیندے ہیں، ݙیکھݨ کے کریندے ٻیٹھن، دو بندے لڳے ہوئے ہن کݨک دی کٹائی دے وچ۔ ݙیکھݨ چلدے ہیں جناب۔ ماشاءاللہ اڳے خوبصورت جیڑھے نظارے ہن، او تہانوں پیش کردے رہے ہیں۔ ہݨ تاں بس سنسان سا علاقہ ہو جاݨا ہے جے، میرے یار ٹٻے ٹٻے نظر آݨے نے۔ تے فی الحال تاں اڄ بور دے اُتے کݨک نوں ہتھ لائے۔ ماشاءاللہ کوئی چھ ست تے کیارے اڄ کٹائی دے کیتے ہن۔ تے اس توں بعد دی صورتحال گݙیاں دے وچ اڄ وکھیسوں تہانوں اس ٹاپک دے وچ جناب، تھل دے علاقے دے وچ ٹیوب ویل بور دے اُتے کݨک، اے گݙا تہانوں نظر آندا پیا ہوسی، بہت ہی اچھا اور VIP گݙا بݨوا تے رکھا ہے، بڑا اچا ڈیکوریشن والا گݙا جناب۔ ماشاءاللہ پچھوں ہی اڳے کݨک ساوی آئی انہاں ویڈیو دے وچ۔ ہݨ کݨک ماشاءاللہ بالکل سک چکی ہے کݨک۔ ہݨ تہانوں نظر آندے پئے ہوسن دو آدمی لڳے ہوئے نے، انہاں نال ویندے ہیں، ݙیکھݨ انہاں نال ملاقات کریندے ہیں۔ اڄ دی دے وچ جناب ہک ہک کر رہے ہیں۔ بہت ہی اچھا نظارہ ہے۔ حال تائیں کݨک انہاں کول تقریباً پڄدے پئے چوکھے کیارے وڈھے نے۔ ویندے پئے انہاں کول پڄدے پئے چوکھے کیارے وڈھے نے۔ او ملک، کی حال ہے تیرا؟ کہتے ہیں یار، کݨک شݨک کی اساں آپ کٹائی شٹائی کریندے ہیں۔ واہ، چوکھے کیارے وڈھی پئے؟ پنج چھ کیارے وڈھے ہیں۔ اچھا۔ کل ہتھ لایا تے اڄ پنج ہک وڈھی پئے ہیں۔ کتنے وڈھے نی؟ پنج۔ اچھا۔ ہاں۔ چوکھے وڈھ کے؟ کل 3 بجے ہتھ لایا، اڄ تائیں پنج کیارے مسے وڈھی تے۔ اچھا۔ دمی تائیں کلیئر کر ویساں کلے نا۔ بھائی، ٻہوں گھٹ ہی کݨک لڳی ہوئی ہے۔ تے ݙو بندے مول چ اساں ترائے بندے ہیں، سمجھ آئی نہیں۔ تے مسیں گزارا ہوندا پئے یار، کے کرائیں۔ بس ویڈیو شیڈیو بݨاوݨی ہوندی، اساں آکھیا پہلے ویڈیو شیڈیو بݨا چھوڑی۔ تے بڑا خوبصورت ماحول ہے۔ تے جناب سرائیکی بندے ہاں، جٹ بندے ہاں۔ جٹ ہو کیڑھے ہو؟ جٹ ہاں، جٹ۔ اصل جٹ ہو، نقلی جٹ ہو؟ اصلی جٹ۔ ہیں؟ اصل ہو۔ اصلی جٹ ہیں۔ ݙیکھݨ ملک شہادت کول ونڄاں ہے، او کے صورتحال سݨیندا ہے۔ چلیے جائیے۔ اس کیا ہے، او وکھرے وکھرے کیارے ودے، رلے چ ودے۔ کݨک دی کٹائی کر تے ݙیکھݨ۔ بڑا یوٹیوبر ہے، کݨک دی کٹائی چ مصروف ہیں جناب۔ السلام علیکم، کیا حال ہے پیارے دوست؟ ٹھیک ہو؟ میں ارشاد حسین، آپ دیکھ رہے ہیں ہمارا یوٹیوب چینل ملک مشتاق ولاگ۔ تے اڄ دے ولاگ دے وچ ہم ݙکھایا کہ اساں کݨک اپݨی وڈھیندے پئے ہیں۔ تے ترائے بندے لڳے ہوئے ہیں کݨک وڈھݨ۔ اچھا، نالے نالے کݨک وی وڈھݨی پوندی ہے، مجبوری ہے، سانوں ویڈیو بݨاوݨی پوندی ہے، کیوں ڳالھ ہے؟ انشاءاللہ۔ ایہ ڳالھ ہے یا نہیں؟ ایہ ڳالھ ہے بھائی، محنت کریندے ہیں۔ اچھا۔ ویڈیو ہی بݨاوݨی ہے۔ ویڈیو بݨاندے، بارش کائنی آئی ٻہوں، کݨک یار تریڑ جئی دی وجہ توں ٻہوں ول ڳئی کݨک۔ کل تاں بڑی VIP سکی کݨک آئی، نالے نکی نکی تݙی ݙتی ہے۔ تے کݨک کیویں بھائی، کݨک بالکل ڈٹھی پئی۔ ڈٹھی ہوئی کݨک۔ بندے اساں مول وچ وہاں کتنے؟ ترائے، ترائے ناگاں ہیں وڈھݨ والے۔ ٻیا تاں ہے کوئی نہ، صرف ترائے بندے اساں وڈھ رہے ہیں جناب۔ تے ہور سݨاؤ؟ کیویں گرمی دی سݨا، کیویں ویندی پئی گرمی؟ بڑی گرمی۔ گرمی ٻہوں ہے؟ بڑی۔ کݨک دی گرمی ٻہوں ہوندی سخت، تے ٻئی کئی کھوتی شوتی پٹھیندی ہے؟ بڑی۔ نہ، نہ، ہݨ نہیں، کوئی نہ، کٹھا دھاوݨے کݨک وڈھ تے۔ کݨک وڈھ تے دھاوݨے جڳے دھاندا شاندے۔ نہیں، دھاندے ہوندے ہیں۔ ہیں؟ دھاندے ہوندے ہیں۔ تے آہدے روزانہ دھاندے کئی۔ کھوت بڑی ہوندی ہے نا۔ کھوت یار، سٹی ٻہوں ہے۔ ہک تݙا ویندا پئے، تہانوں وکھا چھوڑے مکھی جئی ہے۔ اے کݨک شݨک نوں کھاندی شاندی، اساں کہ چلو اللہ وارث ہے، کھا ودی تیرے تے اللہ سائیں قسمت لکھی ہوئی ہے۔ تے جیڑھے روزی پاݨی ہے توں کھا، ساری جیڑھی روزی پاݨی ہے۔ ماشاءاللہ اڄ کݨک نوں کٹائی دے وچ کل کہیں ہتھ لایا نے تے اساں آکھیا چلو پنج کیارے چھ وڈھے نے، اڄ پنج چھ کیارے وڈھ کے۔ مزید معلومات کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں جناب، مہربانی ہوسی تہاݙی۔ ٹھیک ہے، اوکے بھائی، اوکے۔ کݨک دا ناڑ ہے جناب، مہربانی۔